سائين حسين شاهه صاحب جهڙو مسئلي جو حل ناهي مان توکي چئلينج ٿو ڪيان خدا جي گهر ۾ اچ تون مون سان ڳالهاء پاڻ ڳالهاء تون چڱو مڙس آن نه مان ته طالب علم هان هي مان هن سڄي جماعت ۾ قرآن هٿ ۾ کڻي واعدو ٿو ڪيان. قرآن جو تفسير ته جدا ڳالهه، حديث رسول جي ته رهي جدا ڳالهه، عربي گرامر جو ابتدائي ڪتاب آ ارشاد الصرف. مان کي رڳو ارشاد الصرف جو هڪڙو قانون ٻڌائي وڃ ته مان مريد ٿيان. ٻيون ڳالهيون ته پري هن. قدوري، ڪافيه، هدايه، بخاري، ترمذي، ابن ماجه، ابو دائود اهي ڳالهيون ته اڳتي هن. عربي گرامر جو بنيادي ڪتاب آ ارشاد الصرف. خدا جي ذات جو قسم اڻ پڙهيل ڪو چڱو ڀلو ٺاهوڪو ڪمپائونڊر پر ايم بي بي ايس جي ڊگري نه ٿس. آهي ٺاهوڪو ڪمپائونڊر، پڙهيل ڪڙهيل آ، تجربيڪار آ پر ڊگري هولڊر ناهي. اسپتال ٿو کولي ته جوتا ٿو کائي. سرڪاري قانون جي مطابق ڪمپائونڊر کي اسپتال ناهي کولڻي. قبلا سائين ڪهڙي مدرسي ۾ پڙهيو ٿي؟ پاڻ پنهنجي ڊگري ته پڙهي ڏيکار رڳو. هي قرآن تي واعدو آ. وٺي چوس ائين زيريون زبرون نه ڏئي چيس. هاڻي زيريون زبرون ته پوء ڄٽ به پڙهي ويندو نه. عربي جي عبارت جيڪا ڊگري ڪاٿون جيڪڏهن ور هڪ ته هوندس ڪونه الله جي مهرباني سان. ڳالهه سڌي ٿو ڪيان. رڳو ڏاڙهين ۽ پٽڪن تي بيهوش نه ٿيو. رسول جا وارث پير ناهن، رسول جا وارث عالم آهن. هڪڙو ڪو اڻ پڙهيل پٽڪو ٻڌي ويهي ته اهو رسول جو وارث آ. پيغمبر فرمايو آ، العلماء ورثة الانبياء، نبين جا وارث عالم آهن. رڳو ڊگري، رڳو پنهنجي ڊگري مان کي پڙهي ڏي. عربيء ۾ لکيل، مان تنهنجو مريد ٿو ٿيان. بدقسمتي آ خلقت جي الله جو قسم. ڪير سمجهائي هنن کي سائين، سائين سهڻو ته ڪيڏو آ. بس سونهن ۾ مري پئين. مان اڳي چيو ڪونه هوم ته ليڊي ڊائنا به ڏاڍي سهڻي هئي. رڳو سونهن تي مسئلو ناهي، مان دنيا. چئو سبحان الله. سونهن تي دارومدار نه. اڳ ۾ سونهن هجي ته به ٺيڪ آ، نه هجي ته به ٺيڪ آ، اڳ ۾ ڇا آهي؟ ابو لهب به سهڻو هو، ابو جهل به سهڻو هو، عتبه شيبي وارا به سهڻا ها. الله! حضور فرمايو، بلال! سڀ کان اول جنت ۾ تون ويندين. چيسين، مان ڪاڏانهن ويندم؟ سائين اڳ ۾ ته توهان ويندؤ. چيائين، اڳ ۾ تون ويندين. چيسين، اڳ ۾ توهان ويندؤ. منهنجي سائين چيو، تون ويندين اڳ ۾ بلال. چيائين، قبلا مان اڳ ۾ ڪيئن ويندم؟ هيڏي تڪجو لاڙڪاڻي وارو. حضور فرمايو، جڏهن قيامت ۾ مان جنت ويندم نه، الله مان ڏي سفيد اٺڙي ڏاچي موڪليندو، ڏاڍي سهڻي، ڏاڍي خوبصورت، نه ڪنهن ڏٺي، نه ڪنهن ٻڌي، مان ان تي چڙهي جنت ويندم. بلال! جڏهن مان ميدان قيامت ۾ ڏاچي تي چڙهي جنت ويندم نه، توکي مبارڪ هجي، منهنجي ڏاچيء جون مهارون تنهنجي هٿن ۾ هونديون.